السلام علیکم جناب، میں سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ تے تہاکوں ہݨ پاݨی دی نویں جیڑھی اپ ڈیٹ ہے، پتی والا بند، چدھݨے والا تے نور والے والا، اوندا ݙکھیندے پئے۔ پاݨی کوں شدید خطرہ ہے پیا۔ جناب، جیڑھا پاݨی ہے نا، پہلے میں تہاکوں ݙسائی کہ پاݨی نہ لمیوں آندا پئے، نہ ابھیوں آندا پئے۔ پاݨی جیڑھا ہے، پوادھوں آندا پئے، مطلب دریا سندھ دا، جیڑھا ساݙا وݙا دریا ہے، اوں دریا دا پاݨی ایں دریا اچ داخل تھیندا کھڑے تے اور پاݨی دی رفتار ہی پوادھوں کولوں کافی زیادہ ہے۔ اور لوک کوئی ݙیہدے پئن کیونکہ ݙو چار چدھاروں ہن فصلاں تے انہاں کوں نہیں محسوس تھیندا پیا۔ جیڑھی اساں واندے والی جاہ ہے، ہݨ ݙیکھو سامݨے تہاکوں ݙسیندا پئے پاݨی کتنی سپیڈ نال پاݨی داخل تھیندا پئے دریا دے وچ۔ تے ݙوجھا جیڑھا ایں بند دی پوزیشن ہے، اللہ نہ کرے کہ کوئی زیادہ پاݨی آ ونڄے، اگر آ ہی ڳیا تے بند بہت زیادہ کمزور ہے، لہذا ایندے اتے مطلب کوئی نال ٹریکٹر یا کوئی مشینری آوݨ دا وی کݙو رستہ کائنی، چار چدھاروں چکڑ ہے۔ تاں اللہ پاک خیر کرے، پاݨی کوں فل زور ہے۔ تہاݙے تک ایہ اپڈیٹ شیئر کریسوں رہندے انشاءاللہ۔ تب تک کے لیے اللہ حافظ۔